اللہم صل علی۔ التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، عسکری صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ الٰہی اے تمام جشن قبول فرما۔ عزت بی بی the صدقہ میرا مالک، جنہاں اس مشن پاک کیتے، جنہاں جواناں، بزرگاں، بچیاں حصہ رلایا، میرا مالک تمام دی رزق مال بخت اچ اضافہ فرما۔ پردے چ آیاں میرے ماواں بھیݨاں، میرے مرشد زادیاں دا ٹورا آیا قبول و منظور فرما۔ اڄ دے دن دا صدقہ اگر کوئی میری ماں بھیݨ بے اولاد ہے تاں مالک اولاد نرینہ عطا فرما۔ میرا مالک عزاداراں دی، عزادار دی خود محافظت فرما۔ میرا مالک عظمت حسین دا واسطہ جو حاضرین ہن، حاضرین نوں شام و کربلا دا زوار بݨا۔ عزت بی بی the صدقہ جو تنگ دست ہن، میرا مالک انہاں دیاں پریشانیاں دور فرما۔ میرا مالک لکھاں دی ہک دعا ہے، 12ویں سردار دا جلد ظہور فرما۔ تمام دعاواں دی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو حسین دی ذات تے۔ نعرہ تکبیر۔ احسان ہے میرے مالک دا جو اوں ساکوں انسان بݨایا ہے۔ اس دا شکر ادا چا کرو نا، اچا چا چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، پھر بھی نعرہ رسالت۔ جنہیں نوں ماواں نادی علی پڑھ کے دودھ پلایا، حضرت عباس دے علم نوں سلام کرو، سجا بازو بلند کرو، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری۔ آواز بلند صلوات پڑھو حسین دی ذات تے۔ کافی احباب، ڈھیر سارے سیداں دے پتراں دے ماتمی عزادار تشریف فرما ہو۔ میں نہیں آہدا تہاݙا کہ ساݙا چھیواں بادشاہ فرمیندا، جیڑھا مومن، جیڑھا عزادار ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھدا ہے، اس آدمی دے رزق وچ کݙاں کمی نہیں آندی۔ بآواز بلند صلوات پڑھو حسین دی ذات۔ دعا ہے وارث کائنات تہاݙا مقدس مقام تے ٹرا قبول و منظور فرماوے۔ عزت بی بی the صدقہ تساں تمام نوں انہاں ذریاں دا سلام نصیب فرماوے، جنہاں ذریاں دا احترام نبی کریندے۔ اجازت ہے نا، وطن والے جشن مناؤں تے سرکار۔ میں توں بعد کسی تعارف دے محتاج نہیں۔ بابا سید جوہر عباس شاہ صاحب سارے مہمان ہیں، مولا ٹرا قبول و منظور فرماوے۔ انہاں توں دعا گھنݨ دی خاطر، تساں عزاداراں توں دعا گھنݨ دی خاطر اجازت ہے نا جو ست اٹھ شعر قصیدے دے سݨاؤں تے سرکار۔ تھکݨا نہیں وطن والے۔ انشاءاللہ دو ذاکر رہ ڳئے۔ واللہ ان ڄاݨے تے امام حسین بادشاہ ڄاݨے۔ اجازت ہے نا جو جشن دا آغاز کروں سرکار۔ مل کے صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ چھ سطراں توں شروع کریندے ہیں، ݙیکھدے ہیں جو وطن والے سانوں کتنا دعا کرن۔ جئیں شان عمران دی نہیں سمجھی، اوندی سمجھو عقل مسافر ہے۔ ذرا جگہ ہے وطن والے، ہݨ آخری مہراں والے جشن ہے، ذرا تساں ہݨ داد ݙے چھوڑنی ہے، گھر تساں گھن کے نہیں ونڄݨی۔ داد دی تاں دعا کر کے ویسو تاں امام حسین بادشاہ تہاݙے ویڑھے آباد و شان فرمیسی۔ میں کہیا جئیں شان عمران دی نہیں سمجھی، اوندی سمجھو عقل مسافر ہے۔ انصاف دی اس پامالی تے اے فلسفہ سوچ توں وافر ہے۔ اوئے جے کر معیار محمد ہے، تاں صرف زوار کوں اتنا ݙس، توں ڄالی چم کے حاجی ہیں، جئیں چا کے پالا ہے کافر ہے۔ علی دیاں دھیاں راضی ہوون۔ حیدری۔ امام حسین بادشاہ تہانوں وسدا رکھے، مالک تہاݙے ویڑھے آباد رکھے وطن والے۔ مل کے صلوات پڑھو پاکاں دی۔ قصیدہ پاک امام حسین بادشاہ دی شان دا۔ اجازت ہے سید بادشاہ جی؟ مل کے صلوات پڑھو پاکاں دی۔ اوئے یا حسین، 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 یا حسین۔ ہتھ بلند کرو، نعرہ حیدری، ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں نعرہ حیدری۔ یا حسین، یا حسین، یا حسین۔ کون ہے حسین کے لیے عظمت ہمارے؟ یا حسین، یا حسین، یا حسین۔ بابا ولیاں دا، بابا ولیاں دا سلطان تیرا، او بابا ولیاں دا سلطان تیرا، حیا دا، جیڑھے جیڑھے دل نال کہن یا حسین، یا حسین۔ نعرہ حیدری۔ حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ سید سردار جی، یا حسین، برادری۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ مولا تیریاں، مولا تیریاں ہی جتیاں دا صدقہ، مولا تیریاں ہی جتیاں دا صدقہ، مولا تیریاں ہی جتیاں دا صدقہ، تے کھاندی پئی اے کل دارین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ بولو، بولو علی لال قلندر۔ یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین، یا حسین۔ نعرہ حیدری۔ علیہ الصلوٰۃ والسلام۔ مل کے صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ علی دیاں پاک دھیاں راضی ہوون، کوئی ماحول بݨا سرکار؟ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ اڳلا قصیدہ پڑھوں چا سرکار؟ مل کے صلوات پڑھو پاکاں دی ذات تے۔ اوئے کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او بنت سرور دی دعا عباس ہے۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او بنت سرور دی دعا عباس ہے، عباس ہے۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او بنت سرور دی دعا عباس ہے، عباس ہے۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او بنت سرور دی دعا عباس ہے۔ آہدا پیا حق دی راہ توں جھکا رہسے، حق دی راہ توں جھکا رہسے، بغض علی اچ بکھا رہسے۔ اوئے گھر تے علم عباس دا لا چا، ساری زندگی سکھا رہسے۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او نعرہ حیدری۔ دعا عباس ہے، عباس ہے۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے، او بنت سرور دی دعا عباس ہے، عباس ہے۔ کیا ݙساواں کیا بھلا۔ آہدا پیا بے فیض انسان دا کیا فائدہ، او جابر سلطان دا کیا فائدہ، او جیڑھی ذکر علی اچ نہ ٻولے، اس نجس زبان دا کیا فائدہ۔ کیا ݙساواں کیا بھلا عباس ہے۔ نعرہ حیدری۔ سرور دی دعا عباس ہے، عباس ہے۔ نعرہ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام۔ مل کے صلوات پڑھو پاکاں دی۔ بسم اللہ دا ثواب ہووے بابا احمد بخش بھٹی صاحب دی روح نوں۔ او فرمیندے رہندن، او بندہ خدا بھلا نہ راہویں، علی اتھوں دا مومن موالی سݙیسی، قسم خدا دی حلالی سݙیسی۔ او